کہ مزہ بخشش دا جے لیݨا ای۔ توجہ۔ جی، بسم اللہ۔ بھائی غلام حر صاحب۔ جی، جی، جی۔ مزہ بخشش دا جے لیݨا ای، جݙاں کائی ابتدا ہووے۔ ہائے۔ ساݙی ماہتاب نیت دا پہلے پرزہ صفا ہووے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ۔ نیت دا پرزہ صفا۔ کیا کہنے۔ واہ جی۔ واہ واہ۔ بھائی کیا خوب۔ واہ واہ، اچھا ہے بھائی، بہت اچھا۔ ساݙی ماہتاب نیت دا پہلے پرزہ صفا ہووے، ہووے تقویٰ عبادت وچ۔ ہووے تقویٰ عبادت وچ تے اللہ دی رضا ہووے، اساݙے ہر عمل دے وچ طریقہ مصطفیٰ۔ بہت خوب، بہت خوب۔ جو اللہ نے محبوب اپݨا بݨا کے اے سب کجھ بݨایا ای محمد دا صدقہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ نے محبوب اپݨا بݨا کے اے سب کجھ بݨایا ای محمد دا صدقہ۔ سبحان اللہ۔ کائنات ساری دا جتنا ہی نظام ہے، خدا نے چلایا ای محمد۔ واہ، واہ۔ واہ۔ بے شک۔ ہک ݙو شعر ہور، میزبان ہیں استاد رحمان۔ تسی پڑھنا پڑھنا۔ اچھا، میری ڳل۔ بڑا سفر کیتا سا۔ او ڳل تہاݙی ٹھیک ہے۔ تہاکوں سݨݨ آئے ہیں سئیں۔ استاد ہوراں دا سݨݨ آئے ہیں، سݨݨ آئے ہیں۔ کھول کے، کھول کے، تسلی نال۔ ہاں، تسلی۔ ککھ اپݨے پربھارے لکھ توں ہی چنڳے۔ واہ، واہ، واہ بھائی، واہ۔ کدی مانگواں زیور پائے نئیں۔ واہ۔ بھاویں گھوڑے تے چڑھ کے سیل آ نکلی، اونوں خالی قطعاً۔ واہ۔ ݙٹھن میں تاں وقت دے شاہ پندے، ودھ وائے توں قرضہ چائے نئیں، راتوں رات ماہتاب امیر ہویا، منت ای اوقات بھلائے۔ ہائے۔ واہ۔ واہ۔ راتوں رات امیر ہویا۔ واہ۔ واہ۔ ککھ اپݨے پربھارے لکھ توں ہی چنڳن۔ واہ۔ صاحب توجہ کریں لفظاں تے۔ واہ، واہ، واہ۔ کدی مانگواں زیور پائے نئیں، بھاویں گھوڑے تے ہی چڑھ کے سیل آ نکلی، اونوں خالی قطعاً ہٹائے نئیں۔ جو ݙٹھن ہفت اقلیم دے شاہ پندے، ہوئے ہوئے۔ ودھ وائے توں قرضہ چائے نئیں، راتوں رات ماہتاب امیر ہویا، منت ای اوقات۔ ہک نواں جیہا شعر ہے، استاد ہوراں توں اجازت لیندا چل، سبق سݨی ویسی۔ واہ۔ کہ مخصوص ہن سانگے سکیاں دے، ساتھوں بختاں ٻاہر کرائے۔ واہ۔ بہت خوب۔ کیا بات۔ واہ واہ۔ مخصوص ہن سانگے سکیاں دے، ساتھوں بختاں ٻاہر کرائے چا۔ انہاں خلق اخلاق دے امدیاں وی بس لیندیاں تاک ولا۔ بہت خوب۔ اتوں ہک پابندی لئیاں نے جو کہیں نال ماہتاب توں ٻولݨا ہی نہیں۔ رنگ نفرت جدݨ وکھائے چا، جو پیو پاݨی منگدا مر ڳیا ہا، ٻالاں الٹا شغل۔ واہ۔ واہ، واہ، واہ۔ مخصوص ہن سانگے سکیاں دے، ساتھوں بختاں ٻاہر کرائے چا۔ خلق اخلاق دے انہاں امدیاں ہی بس لیندیاں تاک ولا۔ واہ، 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 واہ۔ کہیں نال ماہتاب توں ٻولݨا ہی نہیں۔ رنگ نفرت جدݨ وکھائے چا۔ پیو پاݨی منگدا مر ڳیا ہا، ٻالاں الٹا شغل۔ ہائے ہائے۔ اݨ لڳدے لے، مینوں شعر بڑا چنڳا لڳدا۔ تے اݨ لڳدے لے ڳل وعدیاں دی، ساتھے تہمت جدݨ جنڈی ڳئی۔ کیا بات ہے، کیا بات ہے بھٹی صاحب، کیا بات ہے۔ اݨ لڳدے لے ڳل وعدیاں دی، ساتھے تہمت جدݨ جنڈی ڳئی۔ واہ۔ تسی دیدار دی بھوری حسرت مٹھی چھری دے نال۔ ہائے۔ واہ۔ مڑ خون دی پلی ہوئی سنگتاں دی ٻوٹی، جݙاں مڈھوں ماہتاب تھڑی ڳئی، اکا ترٹ ڳئی آس تے مک ڳئے سانگے ساݙی کݙاں دی۔ واہ، واہ۔ بھئی جتھے تساں رہݨا ہے، اسے شہر دے وچ اساں رنگیاں کیڑیاں ہی رہݨا۔ واہ۔ تہاݙے تاج محل دے پچھلے پاسے اساں پنج ست پیڑھیاں۔ پیڑھیاں۔ واہ، واہ۔ ودا چڑھ ماہتاب چوباریاں تے، جے تائیں انہاں سیڑھیاں رہݨا ہے۔ واہ۔ نفرت دیاں آخر چھٹ ویسن، گڈی کے تائیں چیڑیاں۔ واہ۔ جیویں آیا۔ واہ ہو ڳئی۔ ہاں، استاد ہوراں دا ہک شعر حکم کیتا نے۔ مخلوق تیری اڄ دولت نوں انج کنجݨ خدا ہو ڳئی ہے۔ واہ۔ لڳدا ہے حبدا ہی بے ایمانی دی کائی گلݨ ہوا ہو ڳئی ہے۔ انج لڳدا ہے بندیاں مرݨا ہی کوئی نہیں۔ واہ، واہ۔ لفظ ویکھیں حسن بھائی۔ واہ، واہ۔ انج لڳدا ہے بندیاں مرݨا ہی کوئی نہیں۔ اکا کانگڑ گاہ ہو ڳئی ہے، جو میں ݙو واری بھاݨے چ ݙودھ پیتا ہے، میرے گوݙے نوں واہ۔ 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 نہیں، او مینوں یاد نہیں بھائی۔ اے کے پیا کرینا توں دنیا تے آ کے؟ انج کر نہیں دھوکے توں مسلم سݙا کے۔ واہ۔ کدائیں سوچیا ہے چوکھے ڈنگ ہن باقی، نپ کے ترازو جو کرنا ہے چلاکی۔ ملے نہ ملے کفن لئی کئی ٹاکی، تے مک ونڄے زندگی پتہ ہے کتھے آ کے۔ واہ۔ تے انج کر نہیں دھوکے توں مسلم سݙا کے۔ ماہتاب تائیں کوچ کرنا ضرور ہے۔ اݙاں تاں اتھوں لڳدے وی ہو ویسن دور ہے۔ سزا اتنی ملسی ہے جتنا قصور ہے، تے کر لے گزارا توں حق دا کما کے۔ واہ۔ انج کر نہیں دھوکے توں مسلم۔